فوکس آ جائے اور اسے پھر بار بار آپ یہ التماس کرتے رہیں۔ ایک شعر کے ساتھ، گھر کے لٹنے کے یہ حالات بتا سکتے ہیں، گھر کے لٹنے کے یہ حالات بتا سکتے ہیں، غم کسے کہتے ہیں سادات بتا سکتے ہیں۔ گھر کے لٹنے کے یہ حالات بتا سکتے ہیں، غم کسے کہتے ہیں سادات بتا سکتے ہیں، غم کسے کہتے ہیں سادات بتا سکتے ہیں۔ ایک شعر کہ ہمارے ہاتھ تو زخمی ہیں، جو ہوا سو ہوا۔ ہمارے ہاتھ تو زخمی ہیں، جو ہوا سو ہوا۔ دعا کرو تمہیں دستک کی بد دعا نہ لگے۔ ہمارے ہاتھ تو زخمی ہیں، جو ہوا سو ہوا۔ سن لیجیے اب، آپ سفر کر کے آئے ہیں۔ ہمارے ہاتھ تو زخمی ہیں، جو ہوا سو ہوا۔ دعا کرو تمہیں دستک کی بد دعا نہ لگے۔ میں رب کے سامنے جب جب رکوع کرتا ہوں، تو اس کی رحمتیں گننا شروع کرتا ہوں۔ اور شعر دیکھیے گا شہاب بھائی، نحیف لفظ میرے کن کے منتظر ہیں کہ یوں، نحیف لفظ میرے کن کے منتظر ہیں کہ یوں، بامر ربی میں کار یسوع کرتا ہوں۔ نحیف لفظ میرے کن کے منتظر ہیں کہ یوں، بامر ربی میں کار یسوع کرتا ہوں۔ اور آج ماں بولی کا عالمی دن ہے، تو ہماری ماں بولی اردو نہیں ہے، اساں سرائیکی ہاں۔ تے ہک سرائیکی دی نظم خلاف اس دے، یعنی اس دے کہ نکھڑݨا ہے تاں جلدی کیڑھی، نکھڑݨا ہے تاں جلدی کیڑھی، ویندے باقی کجھ لمحے محفوظ کروں چا، وت جینداں دے میلن۔ نکھڑݨا ہے تاں جلدی کیڑھی، ویندے باقی کجھ لمحے محفوظ کروں چا، وت جینداں دے میلن۔ نویاں چھیریاں آلے پیار سٹابری وانگوں تازے چنڳے لڳدن، بعد اچ ہاں تے چڑھدن۔ نویاں چھیریاں آلے پیار سٹرابری وانگوں تازے چنڳے لڳدن، بعد اچ ہاں تے چڑھدن۔ مصرع ضائع نہ کیجیے گا۔ اساں شاعر، ساݙے خواب سفیدے وانگوں جلدی قد کر ویندن۔ اساں شاعر، اساں شاعر، ساݙے خواب سفیدے وانگوں جلدی قد کر ویندن۔ سنگت ساتھ نگال دے وانگوں ترٹ ونڄݨ توں بعد جڑے تئیں اڳلا تول نی رہندا، او ماحول نی رہندا۔ سنگت ساتھ نگال دے وانگوں ترٹ ونڄݨ توں بعد جڑے تئیں اڳلا تول نی رہندا، او ماحول نی رہندا۔ چانݨی دا سر صدقہ تیݙا بھورا مکھڑا، پچھلے ݙکھ ٹنگݨی تے ٹنگ چا، نیندر کملی تھئی اے، اکھیاں کوں بھل ڳئی اے۔ اور لالڑیاں دیاں پیلیاں چنجاں، لالڑیاں دیاں پیلیاں چنجاں تے ٹرڑی ککڑاں دیاں بانگاں، تے دٻلی ساوے ٻیڑے آلی تے وݙکاں دے ہتھ ݙانگاں، پتر پیارے لاٹاں دے، دھیاں دے حصے ݙاجھ۔ پتر پیارے لاٹاں دے، دھیاں دے حصے ݙاجھ۔ خیال تروپے تروڑ سٹیندے، ونج ویندے ہن کاج۔ خیال تروپے تروڑ سٹیندے، ونج ویندے ہن کاج۔ پیار، محبت، عشق، عقیدت، سبھے سٻالے دل دے۔ پیار، محبت، عشق، عقیدت، سبھے سٻالے دل دے۔ ہکے دفعہ چا دل دی آکھ نی، وت وت موقعے ملدے۔ بہت شکریہ، جزاک اللہ۔ بہت شکریہ جناب، بہت شکریہ۔ اے تھے شاکر خان جو میانوالی سے تشریف لائے اور